شما حالان چه زرم بیش بلوچی بوج دار گایت منم گوش اپه حالان سر باز وفا درستان پیش سر حالان دل گوش کنه هزاران بلوچ پاکستان ہے کشگو دور دے گئے شوندہ تانی آمارچ بوتا رحیم ایلو کے بی این اے میں جہ گیرے برتانی ہے پارلیمانہ بلوچستان جیڑے سر پاکستان ہے گیرا کاروائی لو گلے باس ادنا رند کراچی دوزانی تیر گواریا شہید بوتا بی ایس او بی وائی سی این ایم کا کیچو گوادرا ہوار جتائیں جہاں زرشانی تربت ازگر رندے کے ساتھ دستی بم ورش کولوہ پاکستان لشکر جنگی بالگرد نشتگن لشکر کشی گمانن سرجم حالان چا کہور بلوچا دلگوش کنے بلوچ راجی سروک رحیم ایڈوکیٹا من چاگردی رسانگتر اکسا نوشتک کے چوہان محمد شاہوان یہ بیگواہ کنگے قصہ ہو پاکستانی لشکر دستہ آئیے کشگو دور دے گے جہدہ انڈیگیں کرنے بنداتا ہزارانی کچا بلوچ پاکستان کشگو دور دے گے شیطانی شونداتانی آماچ بیتا بلوچ راجی زرمبشت بی این اے میں دری کارانی تکے کمک سرہوت کار نیاز زہریہ من برطانیہ پارلیمانہ برجم دارک بتگیں مراگشہ تران کنانا گوشتک بلوچ راج سرپت بتا کیا پاکستانی مہتر ہند تہا وتی بالان گپ نکن پمشکا آئیے چا بنداتی روچا زورگیری بگیری کرتا بی این اے میں جہاگیرہ منظور پشتین دستگیری ایرجتا کو آئیے یالا کنگے ہم لوٹ کرتا آئیے وشتا کے من منظور پشتین ناراہن گرو بند سہارا کنگ لوٹا آزیر دستیں راجانی راستیں توارن من چا مچیا دستبندی کنا کہ آپ منظور در کنگا توار چس بکنن پا زیر دستن توار چس کنوکیں گیدرے مردمانی ناراہن گرو بند آسر کنگے لوٹ بکن آئیے وشتا کے میں گل درسیں زیر دستیں راجانی وتواجہی اقبال و بنکی اقبالانی جو عہدے سرجمیہ پلہ مرضی کن ماگوں کشمیری پشتون سندھی راجاں وتی ہمدلیہ درشان کنے کہ پاکستانی مہتر ہندے ناروائیانی بگیریہ جوہدائن اے مراگش چا یونائٹڈ کشمیر پیپلز نیشنل پارٹی نیمے کا برجہ دارک بتا مراگش پاگواجا برطانیہ پارلیمان باز رچرڈ برگنات چیشی عبید برطانیہ پارلیمان نامی باس گستگیں سرکار بگیریں رحشون جریمن کوربن پیبین ہیلمٹن کیترین ویس ہیلری بین اور طاہر گلیا ہم کے نام گفتگیں کانفرنس باہر سردار شوکت علی سروگانیا یونائٹڈ کشمیر پیپلز پارٹی راشونانی بول کے ہم کانفرنس ساڑی بتا سندھی راج دوست ڈاکٹر لکو لوہانا و دیگر زیر دستے راجانی جہگیرہ ہم کانفرنس زیر دستے راجانی سرا بیوکن زوراکیانی سرا گپ جتا نیاز زہریہ کو مراگشا تران کنانا گوشتک کے یونائٹڈ کشمیر پیپلز نیشنل پارٹی پجی گا پمے راجانی جیڑہانی گیشو گیوار کنگا من ادا بلوچ راجی زرمبش بی این اے میں جہگیریا کنگا آیا بروچی کے مراگش بن گپ جموں و کشمیر زورم بہارو بانگو ناروائی وستان کی جیڑ ہے گیشین کو حشونداد اما جیڑہاں لوٹ کا سنگینیا پدر کن کے مایانی سرا گپ جنے آئیے بلوچستان پاکستان یکشلیں زوراکیانی بارہا گپ جنانا گوشتک کے وستا بلوچ راج سرا چار رندہ لشکر کشی کنک بتا گو ان پنچمی لشکر کشی بر جاہن بلے گپ پہ درشانہ منا پہر سمابیت کے کسان سالم فاطمہ بگرد کماش میارا ہرچ بلوچ پہ مزدان کو وتواجہی اقبالا گو داشت اوپارا اوشتا تک میں گہار و مات گو نپروشیں بہادریا وتی راتانی ہم کوپگیا جوہدے سروکیا کنگایاں چیشی آئے گپ دربیت کے آجوئیے جنگا جنین و مردین میانہ پیر نیز ایک واچنن گپے کے زیر دستیں راج گیدریں بچو جنک پیدا کنن مروچی کے ڈاکٹر مہرنگو سمیدین نہ ایوکا بلوچستان بلکہ پاکستانی بندوبستہ ہم گہگیری چہرک جوڑ بھی تکن ہمک زیر دستیں ٹکانی تہا نام کٹگایاں بی این اے میں دری کارانی تکے کمک رہوت کار چدو دیمک وشتگ انچش کے معاہدہ یکجا بھی تگیں ہوں بلوچ زور بیگواہانی لوگ مردم ماں اسلام آباد سکن سارتی تہا مہتر ہندیا زوراکیاں سگگایاں بہت ہی کہول مردمانی گن دراہیا درا کنگے لوٹا کنگایاں زور بیگوائیانی جیڑا سنگینی مردمی تاہیری اے بجنی گپے کے مہتر ہند ایشیے سرا دلگوش گور کنگے جاہا روان کے جنین و سروکم بدنام کنگ لوٹی چیشی عبید آیا وتی مردم کشین رومبانی سروگان بلوچ زہرشانی کنوکانی دیما نندارن تگن آیا ترسینے کے کوشش کنگایاں میان استمانہ ایر جنک قرضیں کارپدے سرا گپ جنگین آئیے مراگش ساڑیاں برطانیہ پارلیمان باسکنی دلگوش گوشتک کے من مروچی دا ساڑیاں برطانیہ پارلیمان باسکن دستبندی کنا کہ آئی سنگین جیڑہا اے پر منگہیں ترامگی جے پترہ ببرن کو پاکستان بگیریا کاروائی کنے کے لوٹا بکنن مزدان کے زور بیگواہیں مردمانی کہولانی اقبالن آگون ترس و زوراکیا بیتوار کنک مبند آئیے پا زیر دست و زوراکیانی آماچیں راجانی پلہ مرضیا ہم پتیے لوٹے سرا زور داتا کو دستبندی کرتک کے مارا لوٹیت ماگوں مزدان مردمی اقبال و بن کی آجویا ہم سنت ببیں پرچہ کے ای ہر کسی اقبالن پجی گما زور آکیانی آماچ بتگیں مردمانی توارا گیش کرت کنیں او پانچن جہانیا کار کرت کنیں کہ آودہ کسپ ناروائی درد سگگل آچار مبی
बलोच नोदरबर गल बी एस ओ बुनजाही जारकशम रसांगतर वती शंकुरतगें दर्शान या वस्तक के बी एस ओ ब्यूटम्स बुनजह बास अदनान रिंदक वस्तगे रोचान दुजदानी तिरगुआरिया शहीद बुत्ताग अदनान रिंदगों वती कहोले हवारिया चदो दरिया दर कप्तगो के दुजदान लट्टोपोले नीमूना दाश्तगन आयनी मोबाइल ग्रान आदे सामानी पोलगा पद गो आई हमराहन जनीना बेअदबी कुर्ताग हमी सोबा आगो दुजदान गेरुचील बुत्ताग दुजदान तिरगुआरी कुर्तगो शहीद कुर्ताग जारकश वस्तक के अदनान रिंद गल्ले यक ली कही जपा कश्यम बास की बुत्ताग आनु गल्ला हवार बुत्तागो जुताए वहदम बास कार्य कुर्ताग गल चयक जपा कश्य हम्बलो बलोच राजी जुरुम्बे चयक नतुरसें कारकुनिया जिबार बूत आई शहीदिया हमाजा के हाली बूत आजा पुरकनक नबी आज वस्तक के गल गो सिंध सरकार पुलिस व आगदारन लोटकंद के शहीद अदनान कुशिंदहान दरबिगी जी तो आय दसगीर बिकंद उससे जाबेदन आगा ना गल तियोगेन डेहा जहरशानी कनी की चा बलोच यकजहती कमेटी नेमगा बलोच चुकचिनिया बिगीरिया इस्लामाबाद बरजाहन जहरशानी निंदा के पल्ला मर्जिया की चो ग्वादरा हवार जुताएं जहां जहरशानी कनक बुत्ताग सेशम बेरोचा मंद तोम दश्त कुट्टान ग्वादर पस्नी ओरमाड़ा गड्डानी मंगोचरा जहरशानी रवान कश्यक बुत्तगन जहरशानिया जोर बेगवाएं मर्दमानी कहोल जनीन उजागा हवार जुताएं बहरगन सियादी दारों के मर्दमा बाजें कच्चम बाहर जुर्ताग जहरशानिया हवारे मर्दमा जोर बेगवाएं मर्दमन याक्स बैनर और प्ले कार्ड दस्ता बुत्तगन क्या निसरा जुता जुताएं ओगाम निविष्ट बुत्ताग जहरशानी कनों के मर्दमा बलूचिस्ताना जोरें बेगवाही द्रोगे मेड़ा जोर बेगवाएं मर्दमानी नाहकें कोश पाकिस्तानी लश्कर जोराकियानी बिगीरिया ओगाम जताग और इस्लामाबाद प्रेस क्लब देमा बलोच यकजहती कमेटी नेमगा बरजाहें जहरशानी निंदा के पल्ला मर्जिया ओगाम जताग याद विवेद के बलोच यकजहती कमेटी नेमगा बरजाहें जहरशानी सेमी फेजिन इधर गता बलूचिस्तान जुता जुताएं हंदो दमगन जहरशानी बरजान बाजे शहरानी तहा हजारानी कच्चा मर्दमा बाहर जुर्ताग ये जहरशानियानी पारिस्ता च बलूचिस्तान डन सिंध पंजाब जुताएं शहरानी तहा जहरशानी रवान कश्यक बुत्तगन की चा पज्जार नबुत्तगे मर्दुम पाकिस्तान पीपल्स पार्टी कारकुन असगर रिंदे के साथ दस्ती बम उरुशी कुर्ताग गुनशुने रिदा उरुश शपे नोह दहेब मयाना बुत्ताग उरुश आसरा असगर रिंदे कस्तरें ब्रात हवार बाज मर्दुम टप्पी बुत्ताग उरुश सवा बंगत जानक नबुत्ताग की चहंद कोलवा जोरगिरें पाकिस्तानी लश्कर जंगी बालगर्द निश्तगन तो लश्कर कशी कनगे गुमानन अहवालकार रेदा से शंबे बेगाह पाकिस्तानी लश्कर दो जंगी बालगर्द कोलवा मीतक बलूरा पाकिस्तानी लश्कर बुंजला निश्तगन च बालगर्दानी निंदगा लश्कर कशी गुमान कनक बुगाइन ई बारवा मेगीशन जस्तपोर्स बरजाहन विमर्शी हाल चमदा सर्वोत्तम बगिश्तरे हाला मैं तंजा zrumbish.com पिचारे।